السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ جی دوستو، میں تہاݙا بھرا ملک حمید، امید کرینداں سارے دوست احباب ٹھیک ہوسن۔ اللہ پاک تہاکوں سلامت رکھے، اللہ پاک تہاکوں اپݨی حفظ و امان وچ رکھے۔ حاضر تھی ڳیاں دوستاں دی خدمت دے وچ اڄ آلی ویڈیو دے نال۔ اڄ آلی ویڈیو دے وچ ݙو ترے ڳالھیں ہن جیڑھیاں میں تساں دوستاں دے نال شیئر کرݨا چاہنداں۔ ہک تاں دوستو، جیڑھا پل شورے دے اتے جیڑھا بہیمانہ قتل تھئے، سب توں پہلے تاں میں اس دی مذمت کرینداں کہ ہک نوجوان کوں جیڑھا بہیمانہ طریقے نال قتل کیتا ڳیا، اوندے کن کپے ڳئے، اوندے نک کپے نے، اکھیں کڈھ گھدیاں نے۔ یار، اتنا ظلم، اتنی بربریت، یقین کرو بھئی، دل کانب ڳئی ہے اس چیز کوں ݙیکھ کے۔ اللہ تعالیٰ اس دی مغفرت فرماوے۔ اللہ پاک بے نقاب کرے ایجھیں درنداں کوں جنہاں اے کم کیتا ہے۔ سݨدے پئے کہ ہݨ اے نوجوان ولا ہئی سعودیہ دے وچوں تے 10، 15 ݙینہہ پہلے شیو کراوݨ واسطے نکلے تے ولا واپس نہیں ولا۔ تے پل ڈاٹ دے کول بھئی آخری دفعہ اس کوں ݙٹھا ڳیا ہے، 125 اپݨے موٹر سائیکل دے اتے۔ بہرحال، بہت ظلم تھئے، بہت ظلم تھئے۔ اساں شدید ترین مذمت کریندے ہیں۔ لواحقین کوں اللہ پاک صبر و جمیل عطا فرماوے۔ جی دوستو، ݙوجھا تساں ݙٹھا ہوسی اے شاکر حجاݨہ والا کیس، اس کوں جݨے دا پولیس گرفتار کیتا ہے تے اوندی بیوی کوں او احساس تھیا کہ جیڑھا نا بھئی ہݨ میں آزاد ہاں، تاں او واپس اپݨے والدہ کول آ ڳئی ہے۔ تے اس بڑا سخت بیان ݙتا ہے کہ میکوں اغوا کیتا ڳیا تے زبردستی میرے کول اے بیان ݙیوایا ڳیا۔ باقی اس the age we نہیں جیندے وچ او بالغ ظاہر تھیوے، تاں نابالغ نال نکاح ہئی تے اتھوں تنسیخ دا دعویٰ وی کر ݙتا ہے۔ تے ہݨ ہک عجیب سچویشن بݨ ڳئی ہے، جیندے وچ اس اکرم خان حجاݨے کوں وی نامزد کیتا ہے تے شاکر حجاݨہ تے وی جیڑھا چیز ہݨ سامݨے آ ویسی۔ اللہ پاک رحم کرے، اللہ پاک ہر کسے دی عزت کوں محفوظ رکھے۔ ٻیا دوستو، سوشل میڈیا تے خبر آندی کھڑوتی ہے کہ تھانہ شاہ صدر دین دے ایریے دے وچ جتھاں شاہد بوکی، سیف اللہ بوکی، غفور، جتھاں اے سارے بھرا رہندن، مشہور و معروف فیملی ہے، جنہاں دا مریڑی خاندان دے نال دشمنی چلدی پئی ہے۔ تہاکوں یاد ہوسی کہ منگروٹھ دے وچ ہک قتل دی واردات تھئی ہے، جیندے وچ اے نامزد ہن۔ سیف اللہ بوکی وی ہے تے اے وی۔ بہرحال، پولیس، تونسہ شریف دی پولیس کل ریڈ کیتے تے اس دے وچ شاہد بوکی کوں اوندے دیرے توں گرفتار کر گھدا نے، اس منگروٹھ والے کیس دے وچ۔ تے ہݨ اے وی مشکل وچ آ ڳئن، بوکی برادری وی، انہاں تے وی لڳدا ہے کوئی رعایت والا خانہ ہݨ ختم تھی ڳئے۔ ہݨ اصل وچ تاں دشمنیاں نے انہاں دیاں، سارے دوستاں کوں پتہ ہے۔ تے اے دشمنیاں دے وچ خاندان جیڑھا ہے نا، تباہ تھئن۔ تے خاص طور تے جیڑھا خاندان تباہ تھئے، او مریڑی خاندان ہے، جیندا ٻہوں نقصان تھئے، ٻہوں زیادہ نقصان تھئے۔ اے تاں بوکی برادری تاں ایویں خواہ مخواہ اس دشمنی دے وچ آ ڳئی ہے۔ تے شاکر کھکھ دے پچھوں آپ ساراں کوں پتہ ہے کہ شاکر کھکھ دوست ہے انہاں دا، شکرے جروار ہوݨی دا۔ تے شکرے ہوݨی بدلہ گھنݨ واسطے بصرے مریڑی کوں شہید کیتا۔ تہاکوں آپ کوں پتہ ہے ساری سچویشن دا۔ او وی ہݨ سمجھو مشکل ہے بچݨا، او وی سزائے موت تھیا ہوئے۔ تے انہوں ہݨ انہاں تے وی ایف آئی آراں تے انہاں تے وی ہن۔ اڄ شاہد بوکی گرفتار تھی ڳئے، کل کوں سیف اللہ بوکی وی انہاں دے ریڈار وچ ہے پولیس والیاں دے۔ تے بہرحال دوستو، بھئی برا کم جیڑھا ہی ہے نا، اس دا انجام برا ہی ہوندا ہے۔ ہݨ انہاں دشمنی دے وچ انہاں کوں کیڑھا فائدہ ہے؟ کوئی فائدہ کونی آیا انہاں کوں، نقصان ہی ہے۔ اپݨے جوان مرائے نے، زندگی دا سکون ختم ہے انہاں دا۔ سر رات گھراں دے وچ جاڳ کے پہرے ݙیندن، بازار اے نہیں ونڄ سڳدے، کہیں دی شادی غمی تے اے نہیں ونڄ سڳدے، بھئی پولیس نپ گھنسی۔ ہر وقت انہاں دا 24 گھنٹے اے ٹینشن دے وچ ہن کہ کتھے مخالفاں دے نال سامݨا نہ تھی ونڄے، کہیں پولیس والاں دے نال سامݨا نہ تھی ونڄے۔ اڄ کل تاں سی سی ڈی دا خوف وی زیادہ ہے۔ تے اے جے دشمنی دا کوئی فائدہ ہے؟ جیڑھے اس دنیا توں چلے ڳئے، اللہ پاک انہاں دی مغفرت فرماوے، ٻہوں نقصان تھی چکے۔ تے ہݨ وی اساں گزارش کریسوں علاقے دے معززین کوں کہ مہربانی کرو، اس دشمنی کوں کوئی ختم کرݨ دی کوشش کرو یار، کوئی اس دا کوئی راہ کڈھو، اے دشمنی انہاں دیاں ختم تھیون۔ انہاں دے ہک ٻئے دے اتے ٻہوں ساریاں ناجائز ایف آئی آراں وی کٹھیاں ہوئیاں ہن، انہاں دا وی صحیح طریقے نال کوئی انویسٹیگیشن کیتی ونڄے تاں انہاں کوں کوئی راہ ݙتا ونڄے، جیڑھیاں جھوٹیاں ایف آئی آراں او ختم کیتیاں ونڄن۔ انہاں کوں وی کوئی جتنی کوئی کنسیشن تھی سڳدی ہے کرائی ونڄے، انہاں دے راضی نامے کرائی ونڄن، تاکہ اے وی اڳاں جیڑھا ہے زندگی اچھے طریقے نال گزار سڳن۔ نہیں تے ایندا نقصان تاں ٻہوں زیادہ تھیوݨا ہے۔ تے ٻیا کونی، جیڑھی ہݨ آوݨ والی نسل ہے، اساں آہدے او اس دشمنی دی بھیݨ نہ چڑھ ونڄے۔ آوݨ والی نسل کوں بچاوݨ واسطے انہاں دا راضی نامہ انتہائی ضروری ہے اور ہووݨا وی چاہیدا ہے۔ علاقے دے وچ امن ہووݨا چاہیدا ہے۔ اے اساں بزرگاں کول سݨدے ہیں، کجھ عرصہ پہلے تک اکھیں نال ݙٹھا سے کہ بزرگ آہدن ڈیرہ پھلاں دا سہرا۔ اے ڈیرہ پھلاں دا سہرا ہوندا ہے۔ میں اکثر ویندا ہمی چوک چوہٹے دے اتے، میرا دوست ہے سلیم مسرانی، اساں کٹھے اتھاں ٻیٹھ رہندے ہاسے، چاہ پیندے ہاسے، کہیں جوس پیندے ہاسے، چرک تک ٻیٹھ رہندے ہاسے، کوئی ٹینشن کو نہیں ہوندی۔ لیکن ہݨ او حالات ہی نہیں رہے۔ ہݨ تاں شام توں بعد جیڑھا ہے بندہ اپݨے آپ کوں محفوظ نہیں سمجھیندا۔ صرف ڈیرہ غازی خان دے وچ نہیں، ان تے وی ایہا پوزیشن ہے، لا اینڈ آرڈر دی ایہا پوزیشن ہے۔ اللہ پاک سارے تے رحم کرے، اللہ پاک کرم کرے۔ اے اڄ دیاں ہن ݙو ترے ڳالھیں جیڑھیاں دوستاں دے نال شیئر کرݨیاں ہن، میں کیتیاں ہن۔ کل ملسوں وت انشاءاللہ ہک نویں ویڈیو دے نال۔ کل تک اپݨے بھرا ملک حمید کوں اجازتاں، رب سوہݨے دے حوالے۔ اللہ حافظ۔